زيارة الإمام أحمد الچلبي، حشا السامع ابن الچلب. السلام على أحمد الچلبي، السلام على الفستق الحلبي، السلام على حامض الذي على اللبلبي. أشهد أنت بلغت في الفضيحة وخمضت من العراق عما طلعت الريحة. أشهد بأنك لا تستحق هذا المكان، ودفنت هنا فلتة من فلتات الزمان. أدخل يا خامط العراق، أدخل يا محتل العراق، أدخل أيها الچلب ابن الچلب. لعن الله أمة ساندتك، ولعن الله أمة سمعت بذلك فرضيت. ثم تدخل قبره وتأخذ هزة وتطلع ورا الوزة وتقول لعنك الله وطيح الله حظك من دفنك هنا، ولعن أبوك لابو جابك يا چلب ابن الچلب. ما ادري شلون صارت هاي ودفنوك. قل لي دفنك هنا؟ هنا قل لي انا.